السلام علیکم پیارے دوستو، میں محمد وسیم تے تساں ݙیہدے ساݙا یوٹیوب چینل اومان دا ماحول۔ امید کریندا سب دوست خیر خیریت نال ہوسن تے ٹھیک ہوسن۔ اساں اومان والے ایئرپورٹ تے آئے ودے ہیں ہک جوان کوں چھوڑݨ، کیونکہ اوندے نال ویڈیو اساں نہیں بݨا سڳے کیونکہ ٹائم گھٹ ہے۔ تے ولا اساں کہ چلو دوست دے نال تھوڑی جئی گپ شپ لاؤں چا، تھوڑا جیہا ٹوٹا وچ بݨا گھنوں۔ اے نال میرے جوان امجد۔ ایئرپورٹ تے کہیں کوں پچاوݨا نا، دل آہدے اوکوں اتھے ہی کھڑا ہو جائے بندہ، تے آپ ٹر پوے، صحیح ڳالھ ہے۔ کیونکہ اساں ٻہوں خوش تھئے ودے ہیں ایئرپورٹ دا ماحول ݙیکھ کے، ایویں پتہ لڳدے بندہ پاکستان چکر لائے۔ الحمدللہ۔ باقی کوئی دوست ساݙا آکھے ایئرپورٹ دا اگر ویور ݙیہدا پیا ہوئے تاں لازم کمنٹ وچ لکھیسو۔ اے اومان دا ماشاءاللہ خوبصورت ایئرپورٹ ہے۔ نواں، نواں، نواں ایئرپورٹ۔ نواں ایئرپورٹ تے بڑا خوبصورت ہے ماشاءاللہ، بڑا HD ماحول ہے۔ کیونکہ ہݨ اساں ویندے پئے آں، اساں اپݨی گݙی دو، تے گݙی دو ٻاہندے تے واپس اپݨے روم تے۔ ساݙے نال ݙو جوان ٻئے ہن تے او اڳوں پہنچ ڳئے تے اساں آکھیا اساں آندے پئے آں، چلو تھوڑی جئی ویڈیو بݨا گھنوں ٹکڑا تہاکوں ݙکھاوݨ دی خاطر۔ اپݨے دعائیں سب یاد رکھائے۔ اے ٹوٹل ماشاءاللہ چائنا دی پارٹی ہے، جیکے ڈاکٹر ہن۔ اے شاید ٹوٹل گھر دو ویندے پئے۔ بالکل خوبصورت نظارہ وی تہاکوں ݙکھاؤں چا۔ اے ایئرپورٹ دے اساں بالکل لاسٹ ہی نکلے ہیں۔ تے تلے ماشاءاللہ ترے منزلاں ہور تلے ہن۔ تے تہہ خانے توں علاوہ اے ݙیہدے پئے، اے ہک ڈاکٹر ہن، کیونکہ میکوں لڳدے اڄ کل ماشاءاللہ اومان دے وچ کرونا شرونا دا کوئی ایہو کائنی۔ سمجھ کرونا بالکل الحمدللہ اومان دے وچ ختم تھی ڳئی ہے۔ تے ڈاکٹر ہݨ چھٹی ویندے پئے۔ تے اساں ہݨ ویندے پئے اپݨے روم تے۔ تے ولا وی تہاکوں اساں آہدے چلو تھوڑا بہت ماحول ݙکھا گھنوں۔ ماشاءاللہ اپݨے پاکستانی ڈھول ویندے پئے نی، ساݙے چھٹی والے۔ پتہ نہیں۔ چھٹی والے کوں ویندا ݙیہدے نا، ولا سارا دل ہی ویسے بالکل نرم تھیوݨ پئے ویندے۔ دل سارا موم، موم تھیوݨ پئے ویندے۔ کیونکہ اساں آہدے اساں کراں ویسوں۔ چلو، ساݙی واری کہیں ویلے آ ویسی۔ انشاءاللہ، انشاءاللہ، 12ویں مہینے وچ۔ 12ویں وچ انشاءاللہ پاکستان آئے ہوسے۔ چلو سئیں، ماشاءاللہ سارے جوان آ ڳئے وے۔ تے اساں ہݨ گݙی اچ ٻاہندے پئے، ماشاءاللہ ساݙی اپݨی گݙی۔ چل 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 چل۔ ہݨ ڈرائیور چینج نہ پئے۔ پہلے استاد عرفان دی واری چلاوݨ دی، ہݨ ملا نظر دی۔ اساں ولا پچھے سکون نال ٻاہسوں۔ سکون نال انجوائے کریسوں۔ انجوائے کریسوں۔